السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع ہمے مسئلہ بابت انت کہ کسانیں گونڈوانی گوشا بانگ دیگ ءِ حکم شریعت اسلام ءِ تہا۔ کتاب الاذکار من کلام سید الابرار، امام نووی رحمۃ اللہ علیہ کتاب انت۔ تو بہرحال عزیزان محترم، انچو کہ شمئے دیما ظاہر انت، امام نووی رحمۃ اللہ علیہ یک بابے وتی کتاب تہا جوڑ کتا، نبشتہ کتا، باب الاذان فی اذن المولود، کسانیں چک وہدے کہ پیدا بنت، آئینی گوشا بانگ دیگ۔ اے باب چیرا امام صاحب ءَ دو حدیث ذکر کتگ۔ اولی حدیث سنن ابی داؤد، سنن ترمذی شریف ءِ حدیث انت کہ ابو رافع رضی اللہ عنہ حدیث راوی انت۔ روایت کن گوشی، ما دی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تے حسن رضی اللہ تعالی عنہ وہدے کہ پیدا بی، واجہ نماسگ علیہ الصلوۃ والسلام، گوشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی گوشا بانگ دا۔ اے حدیث سند اعتبار ضعیف انت۔ انگا چہ امام ترمذی رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنتگ کہ اے حدیث حسن صحیح انت، لیکن اے حدیث دراصل سند اعتبار ضعیف انت، پرچا کہ حدیث اسناد تہا راوی است نام انت عاصم ابن عبید اللہ العمری، اور اے ضعیفیں راوی ہے۔ امام بخاری رحمۃ اللہ علیہ متعلق ارشاد فرمائتا کہ منکر الحدیث انت۔ تو شاید ہمشی حدیث سند اعتبار ضعیف انت، اولی حدیث سند اعتبار ضعیف انت۔ سنن ابی داؤد، سنن ترمذی شریف حدیث سند اعتبار ضعیف انت۔ دومی حدیث امام صاحب ذکر کتگ، حدیث نمبر 717، تے حسین بن علی رضی اللہ عنہ حدیث انت۔ روایت انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، اے ہم واجہ نماسگ انت حضرت حسین رضی اللہ تعالی عنہما، گوشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ہر یک انسانی کہ چکی بی اور آ وتی ہمے گونڈوے راست گوشا بانگ بدنت و چپ گوشا اقامہ بدنت، لم تضره ام الصبیان۔ ام الصبیان شیطان ءَ گوشنت، شیطان آ گونڈوا تکلیف و اذیت دات نہ کن۔ اے حدیث ہوں سند اعتبار ضعیف انت، بلکہ ضعیف جدا انت۔ وجہ چی انت؟ وجہ ہمشی کہ اے حدیث اسناد تہا یک راوی است، نام انت یحیی ابن العلاء، آ دروگ بندی راوی۔ امام احمد ابن حنبل رحمۃ اللہ ارشاد فرمائنی، گوشی، هو کذاب، اے دروگ بندی۔ تو چنانچہ خلاصہ چو اے وڑا انت کہ زانگ بی اولی حدیث سند اعتبار ضعیف انت، تے ابو رافع رضی اللہ عنہ حدیث سنن ابی داؤد، سنن ترمذی شریف تہا، و دومی حدیث تے حسین ابن علی رضی اللہ عنہ حدیث ہوں سند اعتبار ضعیف انت، بلکہ ضعیف جدا انت۔ لہذا انگا شمارا ہر یک جست کاں کہ کسانیں گونڈوانی گوشا بانگ دیگ ءِ حدیثانی بابت تو بگوشی کہ راست گوش ءِ بانگ دیگ ءِ حدیث ضعیف انت و چپ گوشا اقامہ دیگ ءِ حدیث ضعیف جدا انت، بلکہ موضوعیں حدیث۔ لیکن عزیزان محترم، ہنگا چہ اے دوئیں حدیث سند اعتبار ضعیف انت، بلے جمہور علماء کرامانی قول ہمشیں، جمہور علماء چہ مراد امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ مذہب انت، امام مالک رحمۃ اللہ علیہ مذہب انت، امام شافعی رحمۃ اللہ علیہ مذہب انت، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ اجمعین، اشانی مذہب انت کہ مستحب انسان گونڈوے گوشا بانگ دنت، وہدے کہ گونڈوے پیدا بی، سواء مردین چکے کہ نہ جنین چکے، آئی گوشا بانگ دیگ مستحب انت۔ چاریں مذاہبان تہا کسانیں گونڈو کہ پیدا بی، سواء مردین چکے یا انا جنین چکے، آئی راست گوشا بانگ دیگ مستحب انت، آئی راست گوشا بانگ دیگ مستحب انت۔ تو اے چنانچہ مئے مرچی موضوع، دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل کنگ توفیق بدیت۔ آمین رب العالمین۔ اللہ اعلم وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔